2 گھنٹہ بھی من استگیں۔ استگیں، ایشی توکا گوادر ءِ معتبریں مردم، نوٹیبل پولیٹیکل پارٹیز، آل پارٹیز، مستریں مردم ادا اتکگاں۔ ہمے وڑا شما اتکگے، ٹرانسپورٹر اتکگاں، کسی کاروبار۔ ما ادا توکا نشتگیں، وتی ڈسکشن داشتگ۔ آئی ءَ پد ما اے فیصلہ کتا، یکے تو اشیں کہ بنیادی طور پر شمارا غلطیں گپے گوشگ بوتا کہ ٹوکن۔ ادا نہ ٹوکن ءِ گپ بوتا، نہ ٹوکن ءِ ما حق ءَ ایں۔ و ما نہ کسی ءَ را نہ گوشیں کہ کسی ٹوکن ءِ گپا بہ بیت۔ کسی شمارا پیغام داتا کہ ٹوکن اگر مئے مردمانی طرفا یا کسی ءَ پروپیگنڈا پھیلائینتا، غلطیں گپا باید کہ ما شما دیما مہ بریں۔ ادا ٹوکن ءِ سوال پیداک نہ بی، ہر کس ءَ را آزادی وتی کاروبار ءَ بکن۔ ٹھیک ہے۔ البتہ گورنمنٹ اے لوٹی کہ اگر گوادر ءِ مردمے کارائیں، گوادر ءِ مردمے فائدہ چست کنگ بارڈر ٹریڈ آں چے، ما انچو بزانیں کہ آ دستا اے دستا کے روگ آیگ ءَ پیداک، آئی وجہ ایشیں کہ ما بزاناں خدا نخواستہ ملک دشمن مردمے میتے مئے ملک ءَ نقصانی وداں، منا ترا نقصانی وداں، منشیاتی میتے دگہ انچی چیزی میتے کہ مئے معاشرہ مئے چک گونڈوانی نقصان۔ ٹھیک ہے، ایشی بنیادی مقصد ہے۔ ایشی ءَ پد آل پارٹیز ءَ شمئے ہرچی کہ تحفظات ءَ شمئے مردماں مئے دیما ایر کتگ و شمارا چہ گیشتر جنگ و کوکار و الگاشگ ہر چیزے کتا کہ بے اے مئے مردمانی انت۔ و منی خیالا اے مردم کہ ادا ہرچی کہ اوشتوکاں مئے کشا، اے درستیں چہ شماراں چی آں، ماراں چہ درآمد نہ آں۔ کسی ءِ ترزتکیں، کسی ءِ ناکوزتکیں، کسی ءِ بلوکے دیما سیادیں، کسی ءِ پیرکے دیما سیادیں۔ اے پوریں علاقہ ءِ مردم یکی دومی وتی۔ ٹھیک ہے؟ ما آئی ءَ پد اے فیصلہ کتا کہ شمئے تحفظاتانا ما حل کنیں، معاملاتاں کنٹانی ءَ کمکے ڈسپلین کریں کہ بہتر کریں۔ انو من بھی زانی، شما بھی زانی، کنٹانی ڈسپلین مطلب یا ضابطہ یہ گونا چلگانا انچو پہ دیم۔ ٹھیک ہے؟ باندا ما گوشیں کہ خدا نہ خواستہ غریبی بھی نقص مہ بی، سرکار بھی سختیں دست ایر مکن، درستیں یک انچیں طریقے بچلاں کہ غریبی بھی لاپ در بیت، سرکار بھی مطمئن بیت۔ آئی ءَ پد ما اے درستیں ڈسکشن ءَ ایشی ءَ پد یک فیصلہ ءَ ما اتکگیں۔ آ فیصلہ ایشیں کہ ما یا 10 رکنی کمیٹی بنائینتا۔ اے کمیٹی شمئے گونا بھی گپ جاں، کمیٹی وتی کہ تحفظات مئے گونا دیما ایر کنتے، کمیٹی وتی سفارشات مئے کرا کاری، ما وتی کمیٹی بھی گپا جانیں۔ ہمے گپا ما بچے رائے کشیں، ہر مسئلہ یک حل در کیتے۔ اے کمیٹی توکا ما مولانا عبدالحمید انقلابی، ٹھیک ہے، سعید فیض صاحب، کودا علی، ہوت واحد، بشیر ہوت، چاچا احمد چہ ٹرانسپورٹر چہ ما زرتا، اکبر کلمتی، یونس زرتا، محمد جان زرتا، ناکو غنی زرتا۔ اے پنچیں ٹرانسپورٹر منی خیالا شما ہر یکے پجا کارے، شما ہر یکے واسطہ ہیں۔ مئے دانست ہمے گوشی مئے یک